ورحمة الله تعالى وبركاته. الصلاة والسلام على محمد صلى الله عليه وسلم. بسم الله الرحمن الرحيم. بقوا معنا نشوفوا درس جديد اللي هو عبارة عن مراجعة. Une révision de séquence 1, projet 1 de deuxième année moyen. سنة ثانية متوسط. Séquence 1, كنتو قريتو le conte. اللي هو القصة. هنا le conte فيه ثلاث فقرات. عندنا le début, le milieu et la fin. بداية القصة، وسط القصة، وآخر القصة. البداية اللي هي la situation initiale. الفقرة الأولى، نشوفه مع بعض واش فيها. Le milieu, le déroulement des événements. La fin, هو la situation finale. La fin de l'histoire. نتوما قريتو la situation initiale. هنا la situation initiale اللي هي الفقرة الأولى، عندها عبارات نبداو بهم اللي سموهم la formule d'ouverture. هاد العبارات هما il était une fois, autrefois, dans le vieux temps, il y a bien longtemps, jadis. هاد العبارات كل عبارة نقدرو نلقاوها dans un conte. نبداو بها قصة نسموها la formule d'ouverture. Le milieu ou la suite de l'histoire. عندنا هاد العبارات un jour, soudain, quelques jours plus tard. Et la fin de l'histoire, عبارات أخرى. Situation finale ou la fin de l'histoire, نلقاو depuis ce jour, depuis, c'est ainsi que. نتوما قريتو بداية القصة أو le début de conte اللي هي la situation initiale. La situation initiale, نشوفو واش نلقاو. الفقرة الأولى نلقاو quand اللي هي متى. نلقاو كي اللي هما لي بيرسوناج الشخصيات اللي كانت في القصة. و والمكان اللي دار فيه اللي دارت فيه هاد القصة. quand هي لو طون. نديرو لا فورمول دوفيرتور اللي تي اون فوا او اوتر فوا. هادو نلقاوهم كي نطرحو السؤال متى. كان كي لي بيرسوناج لي نلقاوهم دون زان كونت الاشخاص اللي دارت حولهم القصه اللي كانوا في القصه. بيتيتر نلقاو غرامير، بيتيتر نلقاو لا سورسيير. يعني الاشخاص اللي يكونوا في الكونت نحطوهم في الجدول هذا في كي. من هنا عندنا من طرحوا السؤال من. و اين اين كان متى. هذه الفقره الاولى اللي هي لا سيتوياسيون انيسيال. هنا عندنا كلكو اكزامبل على لا سيتوياسيون انيسيال اللي هي الفقره الاولى. Premier exemple, Anna, il était une fois trois petites filles qui vivaient avec leur grand-mère dans une petite maison. Ken, Yamaken, ثلاث بنات qui vivaient, تعيشنا مع جدتهم dans une petite maison, في بيت صغير. Il était une fois, نطرح السؤال متى, quand. إجابة هي il était une fois. Qui les personnages. Trois petites filles. Men trois petites filles. ثلاث فتيات. Qui vivaient عيشنا avec leur grand-mère. Qui قلنا كي نطرح السؤال qui أو من هما les personnages الأشخاص الموجودين في الكونت في القصة. Quand هي متى. Dans une petite maison, في بيت صغير. Dans une petite maison, نطرح السؤال أين. أو في بيت صغير. هنا la situation initiale تاعنا. في هاد الأمثلة عندنا كون، عندنا كي، عندنا أو. نسموها la situation initiale. Deuxième exemple. Il y a bien longtemps, un vieux et son petit-fils vivait dans une cabane au fin fond des forêts.
Quand, la même chose, meta, il y a bien longtemps, qui mène un vieux et son fils, Adjouz et son petit-fils, ou Ibn Sarir, vivaient et Aïchoun dans une cabane, Fikour, et Aïchoun à Fikour, au fin fond des forêts, et Armer l'Raba. Et then, la situation initiale, هنا هاد الفقرة فيها متى, فيها من, وفيها أين. Quand, il y a bien longtemps, qui li هما الأشخاص, un vieux et son petit-fils, dans une cabane au fin fond des forêts, يعني المكان الموجودين فيه, ou في هاد الغابة, في هاد المنزل. كملنا مع لو كونت ان شاء الله تكونوا فهمتوا لو كونت القصه وفهمتوا لا سيتوياسيون انيسيال ولوفرتور دو ليستوار افتتاحيه القصه فورمول دوفرتور اللي هي البدايه نتاع القصه اليتي اون فوا اوتر فوا الى بيان لونتون هذه فورمول دوفرتور نفتحوا بها ونفتتحوا بها القصة. الدرس الثاني اللي هو من سيكونس 1 لا غرامير. لا غرامير كنا شفنا لي كومبليمون سيركونستانس سي سي ال سي سي ال سي سي تون اي سي سي ام. كومبليمون سيركونستانس دو ليو, كومبليمون سيركونستانس دو تون, كومبليمون سيركونستانس دو مانيير. نشوفو كومبليمون سيركونستانس دو ليو اللي هو المكان. Le lieu, هو المكان. Je pose la question où. Qui a toxici elle, tu poses la question où. Aina. نشوف الأمثلة هذه. Dans la forêt, au bord d'une rivière, dans la cabane, sur la montagne. عندنا هذه العبارات. Dans la forêt, au bord d'une rivière, dans la cabane, sur la montagne. L'amthila l'oula, dans la forêt. Aïna, fil l'ghaba, dakhil l'ghaba. Je pose la question où. Qui n'ilga dans. Hadi t'aounni bach n'ilga si si elle. Complément de circonstance du lieu. Au bord, la même chose. Au bord d'une rivière. Aïna. Au bord d'une rivière. Dans la cabane. Dans. Sur la montagne. Sur. هاد العبارات أو هاد الكلمات كي نلقاوهم يعاونونا أو يساعدونا نلقاو complément de circonstance de lieu. اللي هو ظرف مكان. On a le deuxième exemple. Si c'est temps, اللي هو le temps. الزمن. Complément de circonstance de temps. Je pose la question. Quand, meta. Exemple, autrefois, un jour ou bien depuis des années. Mathélène, autrefois, une haute montagne dominait le village des géants. Autrefois, on pose la question. Quand, meta. Autrefois. Une haute montagne dominait le village. Complément de circonstance de manière, la manière, je pose la question, comment, keifa. La maman attenda, mithel akhor, les compliments de circonstance de manière, la maman attenda son fils avec impatience. La maman attenda son fils Keifa. Comment elle attend son fils? La maman attenda son fils avec impatience. Hna, avec impatience. Complément de circonstance de manière. Hala. Hna, hna, je pose la question. Quand? Autrefois, c'est complément de circonstance de temps. Complément de circonstance de temps.
La maman attendait son fils comme elle l'attend avec impatience. Compliment de circonstance, كانت تستنى في ولدها بقلق avec impatience. الحالة اللي كانت فيها كانت مقلقة. Comment? Complément de circonstance, de manière. Voilà. أمثلة أخرى. Le professeur entra en classe en silence. Le professeur entra en classe en silence. كيف دخل الأستاذ إلى القسم؟ دخل في صمت. دخل en silence. Complément de circonstance de manière. نشوفوا جملة أخرى اللي تجمل كل les compliments de circonstance. عندنا compliments de circonstance de lieu, compliments de circonstance de temps et compliments de circonstance de manière. نقدروا نلقاوهم في جملة واحدة. Il était une fois une petite fille qui vivait dans la forêt. Elle parla gentiment aux animaux. Il était une fois une petite fille, Bint Sarira, qui vivait dans la forêt, Taïch Filraba. Elle parla de Tahkima al-Hayawanet, Bilatafa, gentiment. نطرح السؤال متى كانت البنت صغيرة تعيش في الغابة؟ إليتي اون فوا يعني في زمان بعيد في قديم الزمان. إليتي اون فوا on pose la question quand متى qui vivait dans la forêt où أين تعيش تعيش dans la forêt. Donc هنا عندي إليتي اون فوا complément de circonstance de temps. Dans la forêt, نطرحو السؤال où ou أين complément de circonstance de lieu, المكان. Elle parla gentiment. كيف تتحدث مع الحيوانات؟ نطرح السؤال كيف الحالة اللي كانت تحكي بها؟ Gentiment. Complément de circonstance de manière. هنا جملنا لي كومبليمون سيركونستانس الثلاث اللي هما سي سي تي سي سي ال و سي سي ام. نعاودو المثال الثالث نفهموه. كومبليمون سيركونستانس دو ليو كومبليمون سيركونستانس دو طون كومبليمون سيركونستانس دو مانيير. يعني كومبليمون سيركونستانس دو ليو هو المكان. Complément de circonstance de temps, الزمان اللي وقعت فيه القصة. أو complément de circonstance de temps هو الوقت, يتحدث عن الوقت. Complément de circonstance de manière عن الحالة. نشوفوا هذا المثال. Il était une fois une petite fille qui vivait dans la forêt. Elle parla gentiment aux animaux. في الزمن البعيد إليتي اون فوا كان يا مكان اون بيتيت في طفلة صغيرة كي فيفي دون لا فوري التي تعيش في غابة في الغابة. إل بارلا جونتيمون أو زانيمو. واش من الحالة اللي كانت تهدر بيها؟ كانت تهدر جونتيمون يعني كانت تحكي مع الحيوانات بلطف. Il était une fois une petite fille qui vivait dans la forêt quand l'histoire se déroule. Fil zaman el ba'id, complément de circonstance de temps. Il était une fois, balak ngolo ce soir, balak tlqaw ce matin, balak يعني اي حاجه تهدر على le temps هي complément de circonstance de temps. Une petite fille qui, من هي الشخصية؟ هي البنت الصغيرة. أين تعيش؟ Dans la forêt. Complément de circonstance de lieu. Gentiment. واش من الحالة أو واش من الطريقة اللي كانت تحكي فيها مع الحيوانات؟ كانت تحكي معاهم بلطف. Gentiment هي لطف. Complément de circonstance de manière. المكان. Dans la forêt. Complément de circonstance de lieu.
ملاحظه في لي كونت دايما نلقاو الفعل في لامبارفي. لامبارفي هو الماضي في في ا اي تي لي كونجو سو فيرب كونجوغي افيك ترويزيام بيرسون دو سينغولي. القصه دايما نلقاو لو كونت هذه عباره عن امثله مي لو كونت تلقاو فيه لي فيرب كونجوغي ا لامبارفي ما تلقاوهمش في البريزون. الكونت او القصص في الفرنسيه لي فيرب سون كونجوغي ا لامبارفي. هذه ملاحظه تفكروها الا ما كاش لامبارفي ولا ماهيش قصه. طبعا قريتو كونجوغيزون في سيكونس 1 قريتو لامبارفي. نتعرفوا على لامبارفي. عندنا لي فيرب عندنا لي طون عندنا برومي جروب دوزيام جروب وعندنا ترويزيام جروب. لي تيرمينيزون دو برومي جروب و دوزيام جروب و ترويزيام جروب يبقاو هما ما يتبدلوش. في اي فعل تلقاوه في البرومي جروب ولا دوزيام جروب ولا ترويزيام جروب لا تيرمينيزون هذه مع جميع الضمائر افيك تو لي برونون تلقاوهم اي اس اي اس اي تي اي او ان اس اي اي او زد اي او ان تي. تلقاو راديكال بلس اي اس دائما تلقاو راديكال بلس هاد لي تيرمينيزون قلنا برومي جروب ولا دوزيام جروب او بيان ترويزيام جروب لي تيرمينيزون هادو نلقاوهم هما عندك دوزيام جروب نلقاو اي دو اس اي دو اس اي دو اس اي دو اس مي هاد لي تيرمينيزون اي اس اي اس اي تي نلقاو عند نفس لي جروب ترويزيام جروب ولا برومي جروب. نشوفو لو فيرب دو ترويزيام جروب مالغري عندو لي ميم تيرمينيزون لكنه يتغير. ترويزيام جروب الافعال نتاعو تتبدل حتى ونديرو لي ميم تيرمينيزون كيما لي زوتر جروب لكن لو فيرب يتغير ما يقعدش هو هو. نشوف هنا فيرب دو ترويزيام جروب عندنا لو فيرب بروندر جو لو راديكال برون نحو دي ار او كونت اون كونجوغ نحو هذه ونخلو الان ونزيدو لا تيرمينيزون تاع لامبارفي. اكزومبل لو فيرب بروندر قلنا نحو دي ار او ونخلو الان تولي جو بروني اي اس جو بروني اي اس اي لو ال بروني اي تي نو برونيون اي او ان اس و بروني اي او زد اي ل افيك اس و ال افيك اس بروني اي او ان تي لي تيرمينيزون هادو لي راهم عندنا بالغوج نلقاوهم برومي جروب دوزيام جروب اي ترويزيام جروب وهذا فيرب بروندر دو ترويزيام جروب. توجور مع ترويزيام جروب عندنا لو فيرب انتوندر جونتون دي اي اس تو انتوندي اي اس رانا مازلنا مع لامبارفي. Il ou elle, troisième personne du singulier, entendez a été, nous entendions et ONS, vous entendiez et EZ, il avec S, elle avec S, entendit A, I, E, N, T. Verbe vouloir. Je voulais, tu voulais, il ou elle voulait, nous voulions, vous vouliez, il avec S, elle avec S, voulait A, I, E, N, T. شوفوا هنا لي ميم تيرمينيزون. فيرب بليي جو بليي اي ا اي اس نحو او ار نخلو الاي بليي جو بليي اي اي اس تو بليي اي اي اس اي لو ال بليي اي اي تي نو بليون. ملاحظه كي تلقاو اي في الفيرب في النو والفو ما تنحوهاش تقولوا بلاك ندير اي او ان اس بلاك تقولوا عندنا اي نحو هذه او بزاف يطيحوا في هذا الخطا يلقاو اي زيدوا
O-N-S, flemme parfait. Flemme parfait qui m'a I-O-N-S, malgré t'l'gau I, zido I-O-N-S. Finno ou filvo, la même chose t'l'gau I, zido I-E-Z. Finno ou l'vo, il a l'gitu l'I, m'd'goulouch n'dir gher hado O-N-S ou l'E-Z. Flemme parfait. Zido la terminaison qui m'a arftouha I-O-N-S, I-E-Z, malgré عندنا inkhlouha ou nzido terminaison عادي qui m'a arftouha ou qui m'a t'allemtouha. Ma t'teklouch غير على هاد l'I. Bzaf yghalto ou yidiro l'I ou yzido E-Z ou l'hna yidiro I ou yzido O-N-S. Hadi flam parfait, moulahada. يعني تولي عندنا 2 من الاي اي لافيك اس ال افيك اس بلي اي ا اي او ان تي لو فيرب مانجي لو فيرب مانجي بروميير غروب وعندنا لو فيرب فينير دوزيام غروب لو فيرب مانجي اون كونجوغ لو فيرب مانجي ا لامبارفي Je mangeais. Moulahada. Le verbe manger, qui dit la terminaison ter, l'imparfait, n'khalli l'e, ma je, ou tu, ou l'i, ou elle, n'khalli l'e. Et la ma khalli l'e, n'entak je mangi. Tu mangi, il ou elle mangi. Et then, فلام بارفي ما نديرش الجي مع هذه لا تيرمينيزون لازم نزيد ان او مع جو و تو و الايل و الال كي يكون عندي جي ندير او باش ندير لا تيرمينيزون تاعي تو مانجي ايل و ال مانجي نو مانجيون عندي الاي كي تكون الجي مع الاي ننتق جي اذن Mangeons, نخلوها عادي E O N S. Vous mangez la même chose. Mais نسحقش ندير E. Il ou elle avec S manger, ندير E عندي A. Mais نقدرش نقول mangi, نقول manger نزيد E. Le verbe manger, نحلو E R, نزيدو لي terminaison. ونديرو هاد الطريقة لازم نزيدو الأو في الجو والتو والإل وندير في تخوازيان بيرسون دو بلوريال الأو عندنا الجي كون ندير لها الأ تعطيني غا كون ندير لها أو تعطيني غو كون ندير لها أو تعطيني غو إذن في النطق نلقاو غا وغو وغو اذا كان ندير مون مونجي وما نديرش الاو ندير غير لا تيرمينيزون ننتق نقول جو مونغي وجي اذا درت قدامها الاو تعطيني جو في النطق جي مع الاي تعطيني جي جي مع او اكسون تعطيني جي كملنا درس اليوم او مراجعه اليوم للسنه الثانيه متوسط Révision de deuxième année moyen. Soyez les bienvenus. Aïwahad jdid. Marhbabi flashen. Ta' j'apprends avec Omnihel. Marhbabi konfi kanet. Ta' l'emma Omnihel. Aïhajam mafhem touhej. Khalouhanna f'ta'liqat. Orbi wufakkom inshallah. Salam.